ڳوٺ اچ سڄو ڏينهن ڀتان تي ڇيڻي لبي بڙتڪي بڙتڪي اٿ ڀلا ٿي شمع سڌي راڌا باگڙياڻي کي. ته پوء به وڏو مار مهانڊو هجي. ڪنهن؟ پاڻ کي ڏٺو هجي ڇا ڪندو هجي. ڳوٺ ۾ ڪپڙا ڌوئي ڍنگر تي سڪڻي وجهندا هجن، هتي وري چوندو هجي مون کي هينگر ۾ وجهي ڏنا هجو، پڙهي به ڪڏهن هينگر ڏٺو هجي. ها تيڏي به سڄي خبر هيم ٽرڙي ڪڪڙ. هجي منهنجي. تيڏي به سڄي خبر هيم، خبر ڪرين ڳوٺ هت ڪي ڪرين. ڇا ڪندي هجان. ته اڱر چاء تي اهي لوڻ ملائي ته هڻ راڌا ٿي. ڪنهن مهل واهه چئين پاسي ڪنهن مهل واهه چئين پاسي ڏند چمڪائي ٿا. ڀلا اٿ اڱڻي تنهن مهل پاسي نڪري ٽوٽ پيٺ. برش جي هن هنا هوندي مان به توکي سڃاڻيندي هجان. سڄي عمر ويهندو هجين کدڙن جي مڙهي تي، هينئر وري چوندو هجين مان مڙس ماڻهو هجان. ٻڏي ڪونه مرندو هجين. هاڻي توکي مان نه سڃاڻيندي هجان. گهر جي ڳالهه ٻاهر نه ڪرندي ڪر گهر جي ڳالهه ٻاهر نه ڪندي هجان، پاڻ کي به مڙس ماڻهو نه سمجهندو هجين. ها تون به آپ ڪٿي مائي پئي سمجهين. ڇو؟ مائيء بوهه the ٽنگي مائيء. پهرين پنهنجو پاڻ کي ته ڏس نه. ڇا ٿئي؟ جهڙو اسرائيلي ڪتي ٻوڏ ۾ لڙهي آئي هجي. بيعزتي نه ڪر. بيعزتي برقرار رهندي هجي چريا توکي ڪهڙي خبر هجي عزت اچڻ وڃڻ جي شيء هجي. ها ميڪ اپ ته ماشاءالله بگڙڻي ڏاڍي خشبو ائي. اڄڪلهه ڪهڙا پئي شيمپو استعمال ڪرين؟ شيمپو منهنجي مرضي هجي جيڪو به هڻندي هجان تنهنجو ڇا ويندو هجي. الائي مون کي اهو شيمپو پئي هڻين اڄ ڪهڙا جو اڄڪلهه اسان بگلانگون به هڻون. مهيني جي ڏي وال وتي ميلي لا ٺيڪا جا صاف ڪرڻ. اهو تنهنجو ڪهڙو طريقو هجي معنيٰ اهو هاڻي اڄڪلهه توهان جون پوڙهيون ڇڏي هاڻي توهان بگلن تي هڻو. اسان آپ به هڻون ته مجو به هڻن. مجو هڻندو هجي. موت دا ٻيا نالا مجو. الله خوش ڪري ته وڏا ڪم. ماري ڪري ڪتي به نه هجي ته موت جو ٻيو نالو مجو. بابا وڏا ڪنا ماڻهو اهي پسٽل چاڙهي ڪري ڪڍن. ها خبر هجي مونکي. ايڏي ڳالهه ٻڌ هن باقي رهي ڳالهه ائين سڌيان سوان. ڇا جي ڳالهه هجي. ائين نه ڪر جيل تي هٿ نه ڏي نه ماڻهو اندر باغياڻيون وائي باغي الائي ڪيئن آهن. تينا دوستي ختم. ختم هجي ته ختم هجي منهنجو ڪهڙو آڱوٺو پٽجي ويندو هجي. تينا مٽي مائٽي ختم. ختم هجي مان به ويندي هجان. ايڏي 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 ائين ڪيئن ويسين. ڇو؟ ڳالهه ٻڌ ٽائي مهيني اڳ جي تائين ۾ ڪڏهن سو روپيا ڪٿا ها. اهو مين کان سو روپيا واپس ڪر. اي هڪ تو مون کي سو ڏنو هجي. ها. پنهنجي سر پاڻ ڏنو هجي. مين آپ ڏيندا همي. اي هڪ پاڻ سڄو ڏينهن پنندو وتندو هجي. ڪتو ڊگهڙي کڻي ويندو سڄي آڪهه ان جي پٺيان. وري مون کي سو ڏيندو هجي. ڳالهه سڌي اٿئي بابا تون سو روپيا مين کان ڏيوڻا پوسئي مٽي مائٽي ختم هر شيء ختم. هل ڳالهه ٻڌندو هجي. هٿ پٿ ڪر. پاڻ پنهنجا پاڻ ۾ هجون. ها. ماڻهو ٻئي جي سامهون بيعزتي ڪندو هجي. نه نه ڪجهه به پرتي ٿي ميرا جوس پيا نڪلي پرتي ٿي. تون هي ڪندو هج نه آچر تي وٺي چوندو هج. ڪڏهن؟ آچر. نه نه ڪا آچر واري ڏينهن موڪل لا ڏينهن. پوء اڱارو؟ اڱارو موچڙيان دا وارا. نه بابا اڱاري واري ڏينهن ميري توبه ٿلي. پوء تنهنجو ڪو لک نه هجي جو منهنجي ايڏي بيعزتي خراب ڪندو هجي. مان ڏهه ڏهه پنندي هجان ته به سو ٻوٿ ۾ اڇلائي هڻندي هجين گهڻو هجي تنهنجو؟ هاڻي ها به اهڙي ٽرڙي نه ٿي سو رپيا ڪڍ. سو هجي نه؟ سو. ها سو کان لڳندو هجي مون کي ڀو. ها. باقي 80 چئو ته مان توکي هاڻي هاڻي ڏئي ڇڏيندس. ڪي باتي توسان هو مسئلا هي ڪيا؟ توکي 80 ڏيندي هجان نه؟ اچي ميجا پئسا جي ڪي بات پئي هل ميڪو ڏي 80. 80. اسان امير ماڻهو هجون اسان کي پئسن جي پرواهه ئي نه هجي. اهو شڪل جو اسان پرواهه. وڏا وڏا ٺيڪا کڻندا هجون. الله پوڙهيان ڏي. ساڍي به اسان کي هي ونگا بک. ونگي ايڏي ونگي. ها ها چپ ڪندو هجي. تو به وانگڻ ڪالي. گهڻا ڏيندي هجان؟ 80. 80 وئي هجي گسي باقي 70. گسي ڪيا برف the سلي آئي ڪيا. باقي 70 ڏيندي هجي نه. اي ڪي پئي ٿي وئي حال ۾ ڪڏي 70. 70 کي ڪئي هجي ڪتر باقي 60 بچي هجي. ڪي ڪتر the machine گهر جي هڻي ويٺو هجي. جيڪي پئسي آئي هل ڏي ميڪو 60. 60 کي لڳي هجي لٺ باقي 50. ايڏي ترڙي ڪڪڙ اچي پئسا ميجا ڪو لٺا لڳي نه هل 50 ڏي. هيڏي ايندو هجي. 50 هو ڪنڊ وارا گنجا کڻي ويا هجن باقي 40 بچي هجي. گنجي تو سان ميري 50 the پويون ائين نه ڪر هل ڏي ميڪو 40. 40 ۾ پيو هجي ٻائيتال باقي 30 بچا. ٻائيتال اچي ميريا پئسا جي پيا هي. باقي 30. ادا هني به ڪڏهن پئسا جي ٻائيتال پيا هي تون ايترا ٻڌا ڏيک چاچا قائد اعظم چوپڙي ڪجي ويٺا هوندا هي. واندو هجي پوتو هجي ٻائيتال نياڻي جي عزت جو سوال هجي. الله کي سائين جنت جي ويسي ڪيڙي به ڪونه کاڌني. ها ڏيندا هجو صبح. ڪيڙي حرام شيء کاندي ڪونهي نه. ڏيندا هجوس ڏيندا هجو صبح. ڪندو هجي. بابا ميڪو اپني 30 روپئي the. 30؟ ها. 30 مان جيڪي 10 هجن. اهي مان ڀائپي برادري ۾ ڇڏائيندي هجان. روئيندو ڇو هجي توهان جي پوڙهين تي ڪتي چڙهي وئي هجي. ٺيڪ هي بلا. ۽ باقي جيڪي 10 هجن نه. اهي مان زبردستي نه آڻيندي هجان ۽ باقي 10 روپين جي ڪري بڇڙو ٿيو هجي ٻڍي ڪونه مرندو هجي. هلا ڪني ٿلهي بيمان اي ڪنهن مهل 100 روپيا ائين ئي چٽندي آ. ائين نه ڪرڻ جي ڳالهه هڪ ٻئي ۾ ڪم 100 ڏيوڻا به هجي. قرض وٺڻ نه ايندو هجي. قرض ڀئي گهري ايندا ڪيئن هاڻي مان توکان قرض وٺڻ سيکاران. ها صحيح هاڻي مثال طور. اي سد انهن لاء تاڙي ٿئي نه هڪڙي ڀرپور تاڙي. هاڻي مثال طور. ها. منهنجو تو ڏي 100 هجي. بس ٿي تنهن ول ڪڏهن 100 ڏتا. اري بابا مان توکي قرض وٺڻ سيکاريندي هجان نه. امن استاد ايندو ۾ به. ها. هل ٺيڪ هي. هاڻي توهان به ٻڌندا هجو منهنجو هن ڏي 100 هجي. ها. مڃيندو هجي نه. هل ٺيڪ ها مان آئنده 100 ۾ نہیں هي. سڀني کي چوندو هجي ها ته 100 هن جو هجي. ها 100 هي. ائين سڀ مڃيندو هجي مڃيندو هجي. ها مڃيندا به آهن 100 هي. صحيح هجي. هاڻي مان توکي سيکاريان هي ڪيئن وٺبو هجي. هل صحيح هي ٺيڪ هي.